وارو ڊيرا لال سائين تنهنجي نت نت مهما ڳايان. او امر ڊيرا لال سائين. جئي جهوليلال اسان جي چينل ۾ توهان سڀني جو سواگت آهي ته اڄ جي خبر آ بلاسپور ڇتيسڳڙهه مان راجا داهر سين جو شهادت دوس سنڌي سماج ني ڪيو سمرڻ. اکنڊ ڀارت ۾ بابر ڪال کان پورو هڪ ايوم ڀارت جي انتم سنڌ جا هندو سمراٽ راجا داهر سين ني پنهنجي ملڪ و پرجا جي رڪشا جي لاء پنهنجا پراڻ کلي کلي ڪري نشاور ڪري ڇڏيائون. 16 جون 712 عي ۾ شهيد هيا. محبت قاسم ني ڌوڪي سان راجا داهر سين پر قائرانه حملو ڪري ڪري انهن کي ماري ڇڏيو و انهن جي پترين کي سنڌ ۾ قبضو ڪري ڪري وير گتي کي پراپت ٿي ويون. راجا داهر سين ني ديش کي پوري سنڌي سماج ني ياد ڪيو ايوم انهن جي ديش ڀڳتي کي سڀنين نمن ڪيو. ان دوران ڀارتي سنڌو سڀا مهيلا ونگ بلاسپور اڪائي جي دوارا ڪشيپ ڪالوني اسٿت سنڌو ڌام گرودواري ۾ انهن جي چتر تي ديپ پرجولت ڪري مالا ارپڻ ڪري ڪري ڪاريڪرم ۾ مکيه روپ سان اپسٿت ڀارتي سنڌو سڀا پرديش اڌيڪش شريمتي ونيتا ڀاوناني ني راجا داهر سين جي باري ۾ ٻڌايو ۽ انهن جي جيونيء تي پرڪاش وڌو. ۽ وستار سان ٻڌايو ڪي راجا داهر سين جي شهادت ۾ انهن جي ڌرم پتني ني انهن جي تلوار ۾ سويم يڌ ميدان ۾ ڊٽي رهي ايوم وشو جي پهلي ستي مهيلا به ڪهلائي. ڪاريڪرم ۾ پوڄ سنڌي پنچائت ڪشيپ ڪالوني جا اپاڌيڪش جگديش جگياسي ني. راجا جي شهادت جي سنٻنڌ ۾ پنهنجا ويچار رکيو ايوم ڀارتي سنڌو سڀا جا بلاسپور جا پد اڌڪاري موهن جيسواني، هريش موٽواني ني پنهنجا ويچار رکيو. ڪاريڪرم ۾ پنچائت جا اڌيڪش شري مرليڌر واڌواني، گرودوارا پرمک سيوڪا شريمتي ڀارتي واڌواني، ڀارتي سنڌو سڀا بلاسپور اڪائي جي مهيلا ونگ جي اڌيڪش شريمتي ڪنچن ملگهاني، سچيو سوني بهراني، ڪيرتي لالواني، ريشما موٽواني و سماج جا پترڪار وجي دسيجا اپسٿت هيا. ڪاريڪرم ۾ شاسن جي دوارا پارت پورا پورا نيم پالن ڪيا ويا. اها خبر اسان کي جگديش جگياسي ني ڏني. ته مان چاهيندم ڪي راجا داهر سين جينتيء جي لاء انهن جي ڪهاڻي سڀ بزرگ پنهنجي پنهنجي ٻارن کي ٻڌائين ۽ انهن ۾ اها بليدان جي ڀاونا وجهن. ته اڳتي جي خبرون ٻڌڻ لاء جڙيل هجو اسان جي چينل سان ۽ وڌيڪ کان وڌيڪ لائيڪ ڪيو شيئر ڪيو ۽ سبسڪرائيب ڪيو جئي جهوليلال. آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي. آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي. آنڌيء ۾ جوت جڳائڻ.